Thank you.
10 λεπτό. Ah,
بليفرز حاجه ثلاثه قال مش مش فيلم على راي هو يرمي بكام دو سبيسور يعني يفتح مش سكاز انك كان اكسترا هو لا راي فوق مثلا هو لا بتنسى كيف فاصل زين اكسترا من بوتي لا اكسا اكسا ما بتعمل اكسترا زين لا كمل يسون لا انا كيف يورا ما εντάξει, τα σύνδεσαι. Ναι ρε. Είναι μόνο λύσμα, ποια είναι σε ποια να σε πω. Όχι ρε, αφού να θέλω και πολύ ως φίλος, εντάξει. Εντάξει, φίλος. Έγινε ρε πάνω. Thank you.
ânimo. Thank you.
Yeah, we're so excited.